14 اکتبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در کاخ وحدت پایتخت در فورم بین المللی سرمایه‌گذاری دوشنبه اینوست 2025 اشتراک و سخنرانی نمودند. پرزیدنت کشور محترم امامعلی رحمان نخست اشتراکداران فورم را به تاجیکستان خیر مقدم گفتند. تاکید گردید که هدفهای اساسی همایش این معرفی ذخیره و امکانات‌های فراخ تاجیکستان برای سرمایه‌گذاری، آمادگی کشور به همکاری و فناوری و غایه‌های نو، اینچنین تصمیم حکومت کشور به ادامه اصلاحات و دگرگونی‌هایی که شرایط مساعد را برای رشد استوار و تشکل شریکی درازمدت فراهم می‌آورند به حساب می‌رود. سرور دولت محترم امامعلی رحمان تاکید داشتند که فورم دوشنبه سرمایه‌گذاری‌های سبز را که رشد استوار اقتصادی را با در نظر داشت عدالت اجتماعی و استفاده صرفه‌کارانه ذخیره‌های طبیعی تأمین می‌نماید در مرکز توجه قرار داده است. گفته شد که محض به همین خاطر فورم زیر عنوان سرمایه‌گذاری‌های سبز امکانات‌های امروزه برای استواری فردا برگزار کرده می شود. رهبر دولت محترم امامعلی رحمان اصرار داشتند که فورم برای تهیه قرارهای عملی، تحکیم اعتماد طرفین، کشادن اقتدار سرمایه‌گذاری منطقه در اساس پرینسیپ‌های استواری و منفعت متقابله زمینه مهم فراهم می‌آورد. از جمله گفته شد که جایگیرشوی استراتژی تاجیکستان در مرکز اوراسیا به ما امکان می‌دهد که همچون پیوندگر منطقه ها و قطعه ها برآمد کرده دالان‌های نو نقلیاتی، انرژتیکی و لوجستیکی که بازارها و مردمان گوناگون را متحد می‌کنند تأسیس دهیم. سرور دولت محترم امامعلی رحمان تاکید داشتند که تاجیکستان معاصر کشور دارای اقتصادیات با سرعت ترقی یابنده، رشد با اعتماد مناسبت‌های بین المللی و فضای باز هم مساعد سرمایه‌گذاری میباشد. ذکر کرده شد که طی سالهای آخر کشور ما اصلاحات فراگیر به تحکیم استواری ماکرو اقتصادی، رشد بخش خصوصی، دستگیری صاحبکاری، رقمی کنانی و تطبیق قرارهای اینواسیونی نگراننده را عملی می نماید. محترم امامعلی رحمان اقتدار بزرگ گیدر انرژتیکی تاجیکستان، ذخیره های غنی معدن و ثروت های مهم استراتژی، سرمایه انسانی جوان و پرنیرو را از افضلیت های رقابت پذیر کشور ما نامیدند. آید به ضرورت توجه به رشد اقتصاد سبز و قبول استراتژی رشد اقتصاد سبز در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2037 نیز اندیشه‌رانی صورت گرفت. با به نظر گرفتن امکانات و اقتدارهای ساحه انرژتیک به شرکت‌های منفعت‌دار لایحه‌های آینده‌دار این بخش برای سرمایه‌گذاری پیشنهاد کرده شد. همچنین از سرمایه‌گذارانی که در سمت استحصال تکنولوژی‌های معاصر، بطری‌ها، استفاده منبع‌های برقرار شونده انرژی فعالیت می‌کنند، برای سهم گذاشتن در عملی سازی لایحه‌های بزرگ مقیاس این ساحه‌ها استقبال کرده شد. سرور دولت محترم امامعلی رحمان به سمع اشتراکداران فورم امکانات‌های دیگری سرمایه‌گذاری کشور از جمله صنعت سبک و خوراکواری، کیمیا و داروسازی، استحصال مصالح ساختمانی، کمپلکس اگروصنعتی و ساحه سیاحی را معرفی نمودند. حکومت تاجیکستان برای تشکیل فضای مساعد صاحبکاری پیوسته چاره‌جویی می‌نماید. امروز ما به سرمایه‌گذاران زیاده از 240 کفالت و امتیازهای گوناگون پیشنهاد می‌نماییم که زیاده از 110 تای آنها امتیازهای اندازی و گمرکی میباشند. اظهار داشتند پرزیدنت کشور محترم امامعلی رحمان. محترم امامعلی رحمان همزمان 5 منطقه آزاد اقتصادی تاجیکستان را برای فعالیت تجارتی صاحبکاران و سرمایه‌گذاران سازگار نامیدند.
президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон таъкид намуданд ки ҳадафи стратегии мо табдил додани Тоҷикистон ба макони боэътимоди сармоягузории дарозмуддат мебошад ки ба ҳамкорӣ баҳри рушди устувор ва ҳамгироӣ ба иқтисоди ҷаҳонӣ нигаронда шудааст. 14 октябр дар Тоҷикистон рӯзи соҳибкорон таҷлил мегардад. бо истифода аз фурсат сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ҳамаи соҳибкоронро ба ин муносибат самимона табрик гуфта ба онҳо саломатӣ ва барору муваффақиятҳо орзу намуданд. дар фарҷоми сухан роҳбари давлат изҳори итминон намуданд ки форум ба оғози ташаббусҳои нави судманд замина гузошта ҳамкориро таҳким мебахшад ва барои мардумони кишварҳо ва тараққиёти ҷаҳон натиҷаҳои намоён медиҳад. баъди суханронии президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар маросими ифтитоҳии форуми байналмилалии сармоягузории душанбе Инвест 2025 ҳамчунин Султон Раҳимзода раиси кумитаи давлатии сармоягузорӣ ва идораи амвори давлатии ҷумҳурии Тоҷикистон, Арипов Абдулло сарвазири ҷумҳурии Узбекистон, Скляр Раман муовини якуми сарвазири ҷумҳурии Қазоқистон, Тунку Али Ризауддин ибни Туанку Муҳриз валиаҳди шоигарии Нигери Сембилиан Малайзия, Татьяна Малчан муовини котиби генералӣ котиби иҷроияи комиссияи иқтисодии Созмони Милали Муттаҳид дар Аврупо, Саид Али Маданизаде вазири иқтисод ва молияи ҷумҳурии исломии Эрон ва Холид бин Абдулазиз Ал-Фолеҳ вазири сармоягузории Подшоҳии Арабистони Саудӣ суханронӣ намуданд.